дийнахь уьш хьовсур, бусулба дайша. Элча хестош, саллаллаху таӀала Ӏалайхи ва саллам, мовлид дешийтар Дала хилла долуш долу нийят оцу АллахӀ волчу Деле къобалдар, кхочушдар доьхуш, Дала мукъ лахь, хӀинца кхоччуш барамехь. Дела, пайхамар, устаз, эвлаяаш хьехор бу вай. Дала дуьне, Ӏалам шен дуьхьа кхоьллина волуш волу элча хестош мовлид байча еш нийят ду. АллахӀ волчу Дала къобалдойла. Амин. Амин. Ӏийса, аят. Ӏийса. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد وسلم. اللهم صل على محمد وآل محمد. والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. آمين. آمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. فاتحة.